دا خلق وی دو گناہ کی مبتلیم سو چلو کم کم وظیفہ ہوئے ما وظیفہ ہو آیا خشے دے پیغمبر مبارک منتا خولی دی خو لیکن ماحول پرے دا بدل کا تا دا گناہ ماحول کے یہ اور تب بیا دا گناہ ندان بچ کم ڈن کے پروتے دا دم دم پاو بولان بے نا پاکے گی اور جی ڈن نبارو دی دا کی پخپلو گم بیا پاکے گی خدا ایفوائے اور سرخو گناہ سوچ مکاوا دا گناہ سباب میں استعمال ہوا ٹچ موبیل نن من قوم تباہ کا خدیم تباہ کلے کشر کلیم غرق کو دا جالی فتنہ دسترگو گناہ دا گود گناہ واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا مرگیرنا اللہ استعستنا بے خبر وجعل لكم السمع والابصار والافئده لعلكم تشكرون واكثر جز له خدای در قصد پارا کہ اللہ شکر ادا کے شکر ستا وای شکر ستا وای آہا کم نعمت چ اللہ در کا کم مقصد لوتے پا اغا مقصد کے استعمال کے سترگی میں دے لے دل تل لعلكم تشکرون ولے وای سترگ جی سل در کا آگے کیوں لگاوا وقت سل در کا آگے کیوں لگاوا ضلع سل در کا آگے کیوں دانے چی پگٹ اور پرگو جی لکو سوچنا کی پگٹ اور گانے اور پستر گٹ اور پردو جی لکو تھا گورے بولے اللہ خپا گو اگر رب چی منگلے سمرا نعمتون راکلل جن ایمان قرآن قرآن گند نعمت او در رسول اللہ مبارک گند نعمت زمارونو تاسو ٹولو نتا پوسکو مناسب ہے کہ دا رب من خپکو کنا خوشحال بکو ولی خپکو ولی من خپکو گڑے پگڑے خپکو پڑے لکس دا اللہ خوشحال لے او قسم دے رسول اللہ مبارک فرمائی اللہ ارحم بعباده من الام بولدها مور پخپل بچی دمرا میرا بانا نہ سمرا چ اللہ پخپل بندگانو میرا بانا دے دا بندگان ماتا کنزل گئی اللہ ہوئی ماتا عیب رو باسی کنزل دادی چی ویتو شرک لکی کنزل دادی چی وی زوی دی لور دادلا ما زور کم دا زوی کم دی دا محتاج خونیم او سر دا غیر روخ صحتم ورکوم رزقم ورکوم مگل سون اس خودی را نکلل بچی دی کشران والا کانو ٹولو تاویم دا بچی دا ما دیر خوختی دا دا پا موبیل دا بیانون موری دا تلاوت موری ٹولا لکانو تیم بچے دا ما بچے بچے منگ تاسو رن نا جدا کو منگ تاسو دیر خواق یا تاسو را دی ملک زخیرہ یا زخیرہ نن پس پا موبیل غلط نستے مالا بے ٹولا سر وعدہ ہو کے انشاءاللہ نبی سے مالا بے خبچے ستاسو را فیدی خبر رکھو پا موبیل دا علماء بیانو نا وارے تلاوت پہ وارے دا قاریانو سیبا ناتو نا پہ وارے درس دورے تفسیر درس تفسیر پہ وارے خسی زنا پہ وارے دا دین دفاع پہ ہو کہ سمرا اغیار دا ختم نبوت او دا قادیانیت او یہودیت پرچار کی دا غیر دفاع پہ ہو کہ دا علمو بیانون پہ نشر کو یو بلتا ہو رسا ہے خلقو تا ہو رہا ہے خدمت ہو کہ پہ دے موبیل دا دین سوکی چالا دا انگریزی وردی چالا موبیل سسٹم وردی بار ملکونو تا دا دین دعوت ہو رسا ہے پہ دے قرآن ہو رسا ہے علمو بیانون ہو رسا ہے ٹرانسلیٹ کے دا علماء دا بیانون پردو کے او پا انگریزے کے دا خلقو تاورا سوے دا خدمتو کے موبیل دا میں دا اندستان او دا امریکی او دا پاکستان نا بچے دا مکہ ہوئے پا دے اللہ خپکی گئے کنا اللہ بنا خپکو انشاءاللہ